بچار، ما وا شروع ءَ حق دو تحریک ءِ ممبر نہ بوتگوں، حق دو تحریک استے رجسٹرڈ بھی نہ بوتا، بلے واڈیلا مولانا جیل بوتا، واڈیلا منی کرا اتکا، واڈیلا گوشتا ہرچی بھی کہ استے حق دو تحریک استے رجسٹرڈ بکنائینے تاکہ پارٹی بہ بنی۔ او پدا اشاں منا ہمے گپ جتا کہ تو ہوں استے مئے گوما بیا۔ او واڈیلا گپ ای بوتگاں کہ من پیریں مردے ہوں، ملا مولانا بی بی یا تو بہ بے، شما نوجوان ئے، ما یک چیزے بنیاد ایر کتا، ادا نوکیں قیادت ضروری ایں، اشی بسنبھالے۔ سر، ما ہر ٹائم فون جتا، مئے مسئلہ بیتگاں، آئی مئے فون نہ گتا۔ حق دو تحریک واسطہ ما کار کتا، ما وام کتا، ہمے کارانی توکا شتگیں، انگا بھی ہمے مردمانی ما وام دار ایں۔ اور ما وت فنڈنگ کتا، ماہیگیراں یکجا کتا، ایشی را دیما برتا، ایشی مئے واسطہ ہچ بھی نہ کتا۔ ناخدا جماعت سمیت کئی سرکردہ سیاسی و سماجی شخصیات نے میر نوید کلمتی کی قیادت پر مکمل اعتماد کا اظہار کرتے ہوئے باقاعدہ طور پر ترقی دو پینل میں شمولیت اختیار کر لی۔ ترقی دو پینل میں شامل ہونے والوں میں ناخدا جماعت فراز جہان، اکبر میر دوست، ثمین ہارون، جلال خیر محمد، شاہ بخش بلوچ، ذاکر حسین، باسط حسین، شاکر حسین، سلطان سعید اور محمد حیات عبداللہ شامل ہیں۔ مبصرین کے مطابق ان شخصیات کی شمولیت کو پسنی کی سیاست میں ترقی دو پینل کے لیے ایک اہم پیش رفت قرار دیا جا رہا ہے۔ اس موقع پر منعقدہ شمولیتی تقریب سے خطاب کرتے ہوئے ترقی دو پینل کے رہنماؤں حسن مراد، کے بی ارمان اور غنی حکیم نے نئے شامل ہونے والے تمام افراد کو خوش آمدید کہتے ہوئے انہیں مبارکباد پیش کی۔ مرچی کودا جماعت گوں وتی استیں خانداناں و سنگتاں و ماہیگیراں اتکا استیں مئے سرا اعتماد اظہار کتا، ما ایشی استیں منتوار ایں۔ و مئے کودا خاندان مئے برات ایں۔ ما ادا دوئیں استیں، من بگوشیں کہ ما 700 سالاں چی، 800 سالاں چی اچ جاگہ ایں، ہند روگے نہیں۔ اے ادے استیں ہرچی کہ میداں یا ما اے علاقہ استیں کلمتی ایں، اے ما ادے اولی آؤکیں مردم ایں کہ ما اے علاقہ پسنی و گوادر استیں آباد کتا۔ او پسنی یا ما استیں صداں سال ایں کہ یک جاگہ استیں نشتہ، ادے سکی ہوں وارتا و ادے وشی ہوں وارتا۔ ما ہمے ملکی استیں مردمیں۔ و دومی ایش ایں کہ اے پسنی ساریا شر آباد بوتا، یک وقتے بوتا۔ اے پاکستان ءِ بنگا ساری ہوں آباد بوتا، ادا میل اتکا اوشتاتگا، انگریزانی ٹیم بوتا۔ و اے پرامنیں جاگہے بوتا۔ آئیاں چہ رند استیں ادا پاکستان ءَ چہ رند ادا مئے کرا فش ہاربر بوتا، گوادر ءَ نہ بوتا۔ مئے جیٹی آباد بوتا، گوادر استیں آباد نہ بوتا۔ مئے ایئرپورٹ ءَ استیں بوئنگ جہاز اتکا، پسنی ءَ گوادر ءَ آ ٹیم ءَ ایئرپورٹ نہ بوتا۔ تربت ایئرپورٹ ءَ فوکر اتکا، بوئنگ نہ اتکا۔ پورے مکران ءِ مستریں ایئرپورٹ استیں پسنی بوتا۔ مئے ہاربر ءَ دبئی ءَ چہ لانچ اتکگا۔ و اداں چہ مال پدا استے مردماں ٹیکس داتا و کشتا کراچی استے برتا۔ ادا بجلی مئے کرا شروع ءَ پس مکران ءِ توکا شروع شروع ءَ بجلی گھر استے پسنی ءَ بنتا و ادا استے بجلی بوتا۔ مکران ءَ دگہ جاگہ ءَ بجلی نہ بوتا۔ بلے من کہ اتکا سیاست شروع کتا، 6 و 7 سال ایں، چہ 6 و 7 سال ساری ادا مستریں مسئلہ ادا مردمانی آپ ءِ بوتا۔ جنینانا آنڈا سرا بوتگاں، او آ 60 سال جنینے گوشے یا 20 سال جنکے گوشے یا 30 سالی جنین آدمے گوشے، اے درائیں وارڈانی توکا اچو بوتا، درسانا آنڈا سرا بوتا۔ او ادا استے مئے ہاربر خراب بوتا۔ بجلی ءِ معاملہ ہوں ادے شر نہ بوتا، لا اینڈ آرڈر ہوں ادے استیں خراب بوتا۔ بلے ہمائیں ما سیاست کتا، من وزیر بوتگوں، اولی مسئلہ استیں ما وتی لوگ ءِ آپ ءِ مسئلہ را حل کتا۔ و پسنی ءَ مرچی ہچ جاگے شما جنینانا آنڈا سرا نہ گندے۔ آئی ءِ علاوہ استیں پدا جام صاحب ءِ ما ہمراہ بوتگیں، جام صاحب استیں ملک ءِ وزیر اعلیٰ بوتا۔ ما ادا بوائز کالج ءَ را ڈگری کرائینتا، 10 کروڑ روپی بوائز کالج ءَ را داتا۔ ادا استیں ڈوسی ڈیم، دگہ ڈیم پسنی واسطہ الٹرنیٹ آپ ءِ بنائینتا۔ شنزانی ڈیم استیں تیار ایں۔ جنکانی واسطہ یک گرلز کالج بنائینتا و گرلز کالج نوں مکمل ایں، تیار ایں، چیزے ماہاں چہ رند اودا وانگ شروع بی۔ او ایشی علاوہ ایک آرٹ اکیڈمی ما پسنی استیں، نوجوانانی واسطہ، شمئے واسطہ استیں، آرٹ اکیڈمی بنائینتا، آ ہوں تیار ایں۔ و انشاءاللہ آئیے ہوں باز جلدی ابتدا بی۔ بچار، ما وا شروع ءَ حق دو تحریک ءِ ممبر نہ بوتگوں، حق دو تحریک استے رجسٹرڈ بھی نہ بوتا، بلے واڈیلا مولانا جیل بوتا، واڈیلا منی کرا اتکا، واڈیلا گوشتا ہرچی بھی کہ استے حق دو تحریک استے رجسٹرڈ بکنائینے تاکہ پارٹی بہ بنی۔ او پدا اشاں منا ہمے گپ جتا کہ تو ہوں استے مئے گوما بیا۔ او واڈیلا گپ ای بوتگاں کہ من پیریں مردے ہوں، ملا مولانا بی بی یا تو بہ بے، شما نوجوان ئے، ما یک چیزے بنیاد ایر کتا، ادا نوکیں قیادت ضروری ایں، اشی بسنبھالے۔ بلے اے دراہ مولانا کہ جیلا در اتکا، او الیکشناں چہ ساری ما اوں وڑ و پیم دیستگاں، من چارتا استیں اے اشکیں گپاں، اے استیں منا ہوں رد دیاں و قوما ہوں رد دیگا ہاں۔ منا ایشانی سرا پدا بھروسہ نہ بوتا۔ لہذا ما استیں واجہ مہیم جان استیں اوشتارینتا و وتی پینل آں چہ واجہ مہیم جان ءَ اوشتارینتا۔ ہمیں لوگ ءِ توکا استیں واجہ ءَ فیصلہ کتا، منی امیدوار واجہ مہیم جان بوتا۔ واجہ مہیم جان استے اگاں بکٹتے ما آئی ءَ را چلائینتگا، آئی ءَ را فشریز ءِ وزیر ہوں کرائینتگا و آئی ءَ را چلائینتگا و آئی ءِ کارانی دیما منی نیت بوتا، ما و بوتگے تو و آئی ءَ را ناکام بوگا نیشتگا۔ بلے ایشن کہ بس، شما آ ٹیما مردماں درساں مولانا زرتا و آورتا، بلے استے رزلٹ استے نیستے۔ و مستریں معاملہ کہ من گوشیں کہ مارا رد داتا، شما بچارے یک مردمے یک پارٹی ءِ ایم پی اے بہ بی، آ پدا دگہ پارٹی ءِ صدر بی۔ بچار قانون ءِ توکا ایشیں کہ یک مردمے یک رجسٹرڈ پارٹی ءِ ممبر کہ بہ بی، آ دگہ مردم پارٹی ءِ ممبر بوت نہ کن۔ مولانا ادا کٹتا حق دو تحریک ءِ ناما، ٹکٹ حق دو تحریک ءِ زرتا، واڈیلا گوشی ما استے چیئرمین و ملا منی استے ایم پی اے ایں، و پدا وت جماعت اسلامی ءِ صدر ایں۔ گڑا اچو استیں ہما ڈبلنگ منی گوما نہ بین نا۔ ما سادہ مردمیں، ما جام ءِ ہمراہ بوتگیں، جام استیں ہرچ پارٹی ءَ بوتا، ما ہمراہ بوتگیں، بلے ما کار کشتا۔ مئے استیں نظریہ ہمیشیں کہ علاقہ ترقی بکا، ادے استیں نوجوانانا روزگار برسی، ادا شریں پارک جوڑ بہ بی، اکا وتی فیملی ءِ گوما ہمے پارکانی توکا برو بچکری، ٹیمے پاس بکا، یکے بیمار بی آئی ءِ استے علاج مفت بہ بی، ادا استے روزگار بہ بی، اے جی ٹی استے آباد بہ بی، ادے ماہیگیرانا استے تنگ کنگ مہ بی، ادے ڈنی استے سندھی ٹرالر میاہاں، او ادے استے ماہیگیرانی ہما نانا پمگراں۔ و دومی گوادر ءِ ترقی و سی پیک و چائنیز و امریکہ اگا کہتے ما ایشانی خلاف نہ ہوں۔ من گوشیں اے کہ کاہاں ہمیدا مارا جاگہ بہ بی۔ باندا امریکہ کہ گوشی ادا نوکے پورٹے پچ کا پسنی آ، ما گوشی بیتیں بکا۔ ادا بلائیں میل بیاہاں، مئے ہمے اے نوجوان استے برو اودا روزگار بکناں۔ دومی ایشیں ادا اے پوریں ڈسٹرکٹ ءَ 50، 60 سال ءَ کالج ءِ جند نہ بوتا وجہ۔ مرچی ما گوادر ءَ یونیورسٹی آورتا و مئے انو کوشش ہمیشیں کہ مئے جنکانی کالج آباد بہ بی، مئے لائبریری آباد بہ بی، اے منی اسپورٹس اسٹیڈیم کہ ما بنائینتا، اے بچک مئے نوجوان برواں اودا لیب بکناں۔ اے بیگاہ استے کنڈیاں بننداں و نشہ بکناں، وتا برباد بکناں، برواں گڑا ہمے گراؤنڈ ءَ لیب بکناں، شتریں اشانی واسطہ۔ و دومی ہمے بچک سی ایس ایس بکناں، ہمے پی سی ایس بکناں۔ ما درسا چہ ساری میر صاحب ءِ شکریہ ادا کنیں کہ مارا آئی ءَ یک غریب ماہیگیرے ءَ را مرچی وتی برات سمجھتا۔ اور ما پسنی درسیں ماہیگیر اور برز سر مردم آئی کار دیستگاں۔ ادے بندا بگر، جڈی ءِ پارکا بگر، اسٹریم گراؤنڈ ءَ بگر، دگہ عمانی اسپتال ءَ بگر، جنکانی کالج ءَ بگر، بچکانی کالج ءَ بگر، یعنی کہ آئی ءَ باز کار کتا، سک باز کار پسنی واسطہ کتا۔ اور انشاءاللہ ما آئی ءَ چہ امید دار ایں کہ جے ٹی ءَ چہ بھی مئے گا انشاءاللہ بال کن مارا دیاں۔ اور مارا چیزو کہ مردم ءَ سارے چتو ساری بڈتا، ما چارتا آئی سسٹم یعنی کہ کار چیز 2 سال ہچ کنگا نہ، مئے ماہیگیرانی واسطہ مئے گپا گوش دارگا نہ، مئے پون ساری گوشتنت کہ گران نے، انی مئے پونا بھی نہ گئے، باندا مارا کہ بجان دور بدا بھی، اے واجہ مئے پونا نہ گئے، مئے ہچ وڑیں خیالا نہ ایں۔ لہذا ما آئیا چہ پارکیں، انشاءاللہ ما روگائیں ترقی دو پینلا، ما انشاءاللہ میر صاحب ءِ کاروانا گوں گون ایں، انشاءاللہ ہر ٹائم مارا حکم بکا، شپ بہ بی، روچ بہ بی، ما آئی واسطہ انشاءاللہ حاضر ایں۔ ما ہر ٹائم پون جتا، مئے مسئلہ بیتگاں، آئی مئے پون نہ گتا۔ حق دو تحریک واسطہ ما کار کتا، ما وام کتا، ہمے کارانی توکا شتگیں، انگا بھی ہمے مردمانی ما وام دار ایں اور ما وت فنڈنگ کتا، ماہیگیراں یکجا کتا، ایشی را دیما برتا، ایشی مئے واسطہ ہچ بھی نہ کتا۔ لہذا مئے جندارا ما ادنائیں کارکنے بیتے، ما نہ گوشیں مزنیں، ما ادنائیں کارکنے بیتے، بلے ما وتی قد ءَ حق دو واسطہ کار کتا کہ مارا ای نیمہ امید بیتا کہ مارا شریں نیمگے بیا۔ لہذا ایشی مئے واسطہ ہچ نہ کتا۔ انشاءاللہ ما امیددار واجہ چے، میر نوید کلمتی صاحبہ چے، انشاءاللہ مئے واسطہ کار کن۔ ایشی ءَ بچار، اے تنازعہ مزنیں تنازعہ نہیں، اے مئے لوگی مسئلہ ہے۔ مئے ماہیگیرانی مستریں تنازعہ ٹرالنگ ءِ، ٹرالرانی گوما مڑگی ہے۔ مئے مستریں ماہی اے و ایشیں کہ مئے ماہی ءَ وتی مئے لوکل مردم گرن نا، کاراں فیکٹری بھی مئے لوکل مردم آنی آ۔ اے ہم بلوچاں و آ ہم ہستیں بلوچاں۔ اے مئے و لوگی مسئلہ ہے۔ بلے اصل مستریں مسئلہ مئے پشار بریگیں پسنی ہے اول، و دومی پوریں زرے مستریں مسئلہ مئے ہستے ٹرالنگے گیں۔ و منی ہستے معلومات ہمیشیں کہ انو بچے ٹرالنگ ءِ پارلیمانی سیکرٹری و برکت ایں، بلے اسٹینڈنگ کمیٹی ءِ چیئرمین ملا ایں۔ 2 سال ایں ملا ہستیں فشریز ءِ اسٹینڈنگ کمیٹی ءِ چیئرمین ایں۔ ہمے ہستیں ماہیگیراں زر خرچ کتا، ملا ءِ واسطہ دھرنا داتا، لٹ وارتا، لٹ ورگاں چہ رند جیلا شتگاں، و جیلاں چہ رند اے ہوں ریکارڈ ءِ گپیں کہ 980 مردم منی جندا تہنا کشتا۔ اے درائیں مردمانی ہستے ضمانت و کیس درائیں چیزاں منی جند ہستے گون بوتا، حالانکہ من دھرنا گون نہ بوتا ہوں گو۔ او ما ہوں، ما گوشتا ہستے، بلے منی جند ہوں FIR بوتا۔ او ہمیں قتل کیس توکا ہوں منی نام آرا مان کنگے کوشش بوتا کہ سرکار گو ما زہر بوتا۔ ہمیں سنگتانی وجہ۔ بلے ایشے ما اے سمجھیں کہ مئے اصل مسئلہ تنی ہما پیما ایر ایں۔ بلے مولانا ہستے MPA ایں، بلے مولانا اسٹینڈنگ کمیٹی ہستے، فشریز ہستے چیئرمین ایں۔ ہمیں غریبیں بزگیں ماہیگیراں ہستے ملا را آورتا وزیر کتا، بلے ہستے ٹرالنگ ہستے ہما پیما بوگا ایں۔ او اے مسئلہ من گوشی اے مسئلہ مزنیں مسئلہ ہے و دیما ہچ نہیں۔ اے مئے لوگی مسئلہ ہے۔ او اے مسئلہ ہے و باز مردم لوٹی کہ اے مسئلہ ہستے حل مبی۔ اے مسئلہ حل مبی تاکہ آ ٹرالنگ کناں کس ہچ مگوشی۔ ایشی ایشیں کہ پسنی ءِ ڈرگ سینٹر ءِ واسطہ ایشانی گپ ہمیں بوتا کہ تحت و سامان و برے برے لین نبی، سولرائزیشن نہیں نا۔ ایشی واسطہ گوستگیں سالا، اے سالا نا، گوستگیں بجٹا ما سرفراز بگٹی ءِ کرا 2.5 کروڑ منظور کنائیں تا ایشی و گوادر ءِ ہستے ریہیبلیٹیشن سینٹر ءِ واسطہ۔ او ایشی کار ہستے بوگا۔ مرچی ما ڈپٹی کمشنر ءَ ہمیں مسئلہ سرا ملتگوں ہوں۔ و دومی دو لائبریری ما بنائیں تا، یکے ادا بنائیں تا، یکے ہستے سرا بنائیں تا۔ اے دوئیں ہستیں تیار آں۔ ایشانی واسطہ بھی گوستگیں سالا 2.5 کروڑ روپے ہستیں منظور کتا۔ پدا DC حمود الرحمان ءِ کرا کہ ما گپ جتا، DC حمود الرحمان ءَ را ما اشتا اچو کہ گوادر ءَ آئی ءَ ہمیں لائبریری ہستیں وتی شر کتا بنائیں تا۔ ایشی ءَ میگا بھی ہمیں پیما ہمیں انٹرنیشنل اسٹینڈرڈ ءِ یک ڈیجیٹل لائبریری بہ بی۔ گڑا ہمیں 2.5 کروڑ روپیہ ایشی دیوار بھی بستا، ایشی سولرائزیشن و باقی سامان DC صاحب ٹرانسفر بوتا، بلے DC منا زی من رابطہ کتا، DC صاحب ءَ را، DC گوشگائیں ما ٹینڈر مینڈر کتگاں و ایشی سامان کاہاں، ایشی چو گوادر ءِ پیما شریں لائبریری کناں۔ مرچی DC Gwadar ءِ گوما ہمیں مسئلہ ءِ سرا منی حال احوال بوتا۔ مئے کوشش ہمیش ایں کہ اے لائبریری ہوں چو گوادر ءَ کہ ظہور شاہ ہاشمی لائبریری ایں، ہمے پیما ہستیں شر بہ بی۔ نوں ہمے وجہ ہستیں اے ڈیلے بوتا، بلے کوشش ہمیشی بہتری ءِ۔